السلام علیکم میرے دوستو، ایں ٹائم رمک اور ساڑے گھر دے روڈ دے وچالے اچ پہنچ چکے ہیں۔ تے اڄ تہاکوں ہک مشورہ ݙینا۔ مشورہ کیڑھا ہے؟ جو میرا مشورہ اے ہے میرے دوستو، جو ایں روڈ ݙیہدے پئے وے نا، پتھر سٹے پئن، تے ہر بندہ ایں روڈ تے پریشان ہے۔ نہ ایم این اے تہاکوں بݨا ݙیندن تے نہ ایم پی اے بݨا ݙیندن۔ میرا اڄ مشورہ تھوڑا جیہا تساں سݨو چا۔ اے جیڑھا ہے نا، چندہ کر کے ایں روڈ کوں بݨایا ونڄے۔ جیڑھا 50 لکھ روپے دی گݙی رکھ سڳدے نا، او 50,000 روپیہ ݙے سڳدے۔ اتھاں جتنے بندے ہن، او اتھاں پھر کے اللہ دے حکم نال اتھاں اپݨا چندہ کرن۔ چندہ کر کے ایں روڈ دے حالات دے مکمل روڈ خراب ہے۔ اے روڈ تے ݙیکھ سڳدے ہو۔ اے پتھر سٹے پئن تے ایندے تے سارے موٹر سائیکل گزردن۔ انوں ایندے تے روڑا سٹیا پئے۔ ہݨ تہاکوں نکی بجری دی ضرورت ہے تے مکس دی ضرورت ہے۔ ایہو کم کریندے وے نا چندے دا، جیڑھے آوݨ والے 5 سال اچ اے جیڑھے ایم این اے، ایم پی اے کوں چاہ تے جیڑھے پڳاں ٻدھویسو، انہاں دے پیسے قسم ایندے تے لاؤ چا، تہاݙا روڈ بݨ ویسی۔ تے چندہ کر کے روڈ بݨاؤ، باقی ایم این اے، ایم پی اے دے واسطے نہ رہو جو وے ساݙے ایم پی اے ساݙے نال وعدے کر ڳئے۔ کوئی وعدے نہیں کوندی سیاسی، اے کہیں قسم the road نہ بݨسنے۔ جے تک اپݨا چندہ نہیں وے کریندے، چندہ کرو چا تے تہاݙا روڈ بݨ ویسی، نہ تاں ساکوں نہیں نظر آندی جو ساݙے اولاد سوکھی تھی کے ونڄے۔ ایں ٹائم نہ ٻچے سکول ونڄ سڳدن، نہ مریض ایندے اتے ایں روڈ تے گزر سڳدے۔ جیڑھا نویں چوں نواں موٹر سائیکل آوے او رستے دے وچ ہمیشہ کہیں ویلے ٹائر پنچر کر ویسی، نویں گݙی والا کوئی کماݨی تروڑ ویسی۔ روزانہ اے نواں پنچھی آندا پئے کول پُڄدے، اے گھر تک سلامت پُڄدے کہ نہیں پُڄدی ایندی موٹر سائیکل۔ السلام علیکم۔ السلام۔ سالا کیویں حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک؟ الحمدللہ، اللہ۔ کیویں روڈ کیویں لڳدے تہاکوں؟ بالکل مردار روڈ ہے۔ میݙا ایہو مشورہ ہے جو جیڑھا ایم پی اے، ایم این اے کوں پڳاں تے انہاں دے چاہ تے روٹی کریندے نا، اوہ ہی 5 سال آپ چندہ کر کے اے عوام بݨاوے روڈ، تے انشاءاللہ روڈ کلیئر بݨ ویسی۔ نہ تاں ایم این اے، ایم پی اے دے کھاتے کرائے ونڄو، قیامت تک نہیں۔ 50 سال دے تھی ڳئے اساں ایں حالات ݙیہدے پئے، ایویں سارے مریض گزردن۔ جیڑھا بندہ ٹھیک ہے، اوہ مریض تھی ویندے، جیڑھا ٻیا ہوندے ڈاکٹر بیمار تھیندے۔ پاکستان زندہ باد تے۔